أنت نور الله فجرا جئت بعد العسر يسرا ربنا علاك قدرا يا إمام الأنبياء أنت في الوجدان حي أنت للعينين ضعي أنت عند الحاضري أنت حاد وصفي يا حبيبي يا محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك جہاں کے آپ والی آپ کے اوصاف عالی آپ کی سیرت مثالی دیجئے عشق بلالی میرے مولا میرے سرور آپ اعلیٰ آپ برتر کہہ رہی ہے سورہ کوثر آپ کا دشمن ہے اب تر یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ آپ ہیں یاسین و طٰہٰ میرے آقا میرے شاہ ہو گیا تبدیل قبلہ آپ نے جس طرح چاہا زندگی ہے ان کا صدقہ بندگی ہے ان کا صدقہ روشنی ہے ان کا صدقہ ہر خوشی ہے ان کا صدقہ یا حبیبی یا محمد یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ کفر کی ظلمت جس نے مٹائی کفر کی ظلمت جس نے مٹائی دین کی دولت جس نے لٹائی لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم جس میں مزکا روح مصور قلب مجلا نور مقدر حسن سراپا خیر مجسم صلی اللہ علیہ وسلم بزم ملل تھی نظم سے خالی بکھرے ہوئے تھے حق کے لیالی کر دیے سب آکے منظم صلی اللہ علیہ وسلم وہ ہم کی ہر زنجیر کو توڑا رشتہ ایک خدا سے جوڑا شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم فرد و جماعت امر و اطاعت کسب و قناعت عفو و شجاعت حل کیے جو اسرار تھے مبہم صلی اللہ علیہ وسلم جس پہ تصدق وحی الہی کنکریاں دے جس کی گواہی جس کا تفوق سب پہ مسلم صلی اللہ علیہ وسلم خلق خدا کا راہی آخر دین خدا کا دائی آخر جس کی دعوت اسلم تسلم صلی اللہ علیہ وسلم سنگ کے وسدار ہوئے شفا دی تانے سنے اور نیک دعا دی زخم سہے اور بخشا مرہم صلی اللہ علیہ وسلم راہ میں کانٹے جس نے بچھائے راہ میں کانٹے جس نے بچھائے گالی دی پتھر
पत्थर बरसाए, उस पर छिड़की प्यार की शबनम सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। രംഗം ഇസ്ലാമിൻ നെഞ്ച് നൊമ്പരപ്പെട്ടേ
खतरे को मेरे ख्वाजा ने दरिया बना दिया, देखे फसल रब्बानी को ऐसा बना दिया। ख्वाजा ने इसी गरीब पे ihsan कर दिया, ले से फकीर देखो शहंशाह बना दिया। दो जग राजा शरफ ओली रोजा, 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 नूर तऊरेदम नूर तऊरेदम, പൊന്ന ജമീരിൽ പൂത്തു വിടർന്ന പൊന്ന ജമീരിൽ പൂത്തു വിടർന്ന ഗരീബ് നവാസിദം ख्वाजा ख्वाजा പൂമലരേ നിക്ക ജമീരിൻ തേന്മലരേ ख्वाजा ख्वाजा പൂമലരേ നിക്ക ജമീരിൻ തേന്മലരേ ദോ ജഹ രാജാ ശരഫ് ഒളി റോജാ ദോ ജഹ രാജാ ശരഫ് ഒളി റോജാ നൂർ തഹൂരേദം പൊന്ന ജമീരിൽ പൂത്തു വിടർന്ന പൊന്ന ജമീരിൽ പൂത്തു വിടർന്ന ഗരീബ് നവാസിദം കാരുണ്യത്തിന്റെ കാവലാൾ ത്വാഹ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മധുകൾ പറയുന്ന ഈ സദസ്സിൽ അടുത്തതായി ഒരു അനുമോദനത്തിന് വഴിമാറുന്നു. 1ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥികളെ വളരെ ചിട്ടയോടെ ദിവസങ്ങളുടെ പരിശ്രമത്തിൽ പഠിപ്പിച്ച അലി ഉസ്താദിനെ 1ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥികളുടെ രക്ഷിതാക്കൾ നൽകുന്ന ക്യാഷ് പ്രൈസ് നൽകുന്നതിന് വേണ്ടി ബഹുമാന്യ ഉസ്താദ് ഷഫീഖ് ഫൈസി കായംകുളത്തെയും സ്വീകരിക്കുന്നതിന് വേണ്ടി അലി ഉസ്താദിനെയും സാദരം ക്ഷണിക്കുന്നു. കതിർകത്തും റസൂലിന്റെ തിരുറൗള ഷരീഫന്റെ കരൾ കൊണ്ട് കാണി കാണാൻ വിധി കൂട്ടല്ലാ വിധി